السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ کفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء سیدنا محمد المصطفی واحمد المجتبی وعلی آلہ وصحبہ ومن بہدیہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. الله لا إله إلا هو ليجمعنكم إلى يوم القيامة، ليجمعنكم إلى يوم القيامة لا ريب فيه ومن أصدق من الله حديثا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں قوم ءِ میریں بچ ءُ شہبانکیں دتگاں۔ اول و پہلی لوٹاں کہ شما گندگا ات کہ مروچی چہ ہر روچ ءِ گم ءُ گیگ ءِ برعکس ءُ خلاف من گوں شما دیوان آں۔ ءُ ادا کہ اے ملک ءَ کہ الحمدللہ ما نشتگیں، اللہ وتی نعمتاں کم مکن، بلے انسانانی ناعاقبت اندیشی ءُ انسانانی نالائقی، انسانانی بدنیتی، آیانی شریں کاراں خراب کن۔ اے وہدی برق ءُ بجلی نہ بوگ ءِ سبب ءَ ما مجبور بوتگوں کہ ادا بیایاں شمئے دیما ءُ یک آیتے تلاوت بکناں ءُ آئی بابت ءَ چندے ہبر بکناں، تاکہ مئے ءُ شمئے دیوان ءِ ہما کڑی ءُ لڑ ءُ سلسلہ کہ ہستیں، آ مہ پرشی۔ ءُ ممکن ہے کہ چہ منی توار ءَ ہما دم کہ مئے عزیزیں ہمراہ ءُ ہمساہگانی کوکار ءُ جگایانی توار گیشتر بہ بیت، آئی ہم پہلی ءَ لوٹ۔ ملک انچیں ملک چہ مردمانیں، مردم کہ نالائکیں مردم بباں، حاکم وتی دل ءِ تب ءَ کار کنت۔ خیر، آ گپ وتی جاہ ءَ۔ اللہ ءِ کلام مارا راہنمائی ءُ رہشونی کن۔ چہ جہاد ءَ، چہ دشمن ءِ دیم پہ دیمی ءَ، چہ ہوشیاری ءَ، چہ خیرواہی ءَ، وت مہ وتی صف ءُ ریزگانی تہا یک مشتی ءُ یک جہتی ءَ۔ تا ادا ہم کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ فرمانیں کہ تو مردمانا سکین بدے، ترغیبش بدے۔ تو آیانی ذمہ وار نہ ئے کہ کسے کئے یا نئے، تو آئی بابت ءَ جست بہ۔ نہ، ترا وتی ہبر سر کنگی انت۔ تو اگر وتی ہبر شری ءَ سر کرتہ، تئی کار بوتہ۔ تو وتی جند ءِ ذمہ، لا تکلف الا نفسک، ترا ایوک ءَ تئی جند ءِ جست ءُ پد کنگی۔ نو، اے آیت ءِ تہا اللہ رب العزت مارا ہمے فرمائینی کہ اے نیک، اے بد، اے شر، اے گندگ، اے حق، اے ناحق، اے تمام ہر کہ وتی جاہ، لیکن یک حقیقتے ءَ بے حال مہ بے، شمشکار مہ بیت، ءُ آ اش انت کہ لیجمعنکم الی یوم القیامہ۔ اے شمئے آخرت ءِ حوالہ ءَ بنی آدم ءَ را بیہار ءُ وارننگ۔ دنیا ءِ معاملہ ءِ تہا ہم اے چیز ءَ بزانت کہ اللہ لا الہ الا ہو، اے اللہ ءِ جند ءِ ذات انت کہ دگہ معبودے، دگہ ہاڑے، دگہ ہمراہے، دگہ شریدارے کسے نیست۔ اللہ لا الہ الا ہو۔ ہچ پیمیں عبادت کرزیں کسی نیست بغیر یکیں اللہ ءِ جند ءَ۔ عبادت ایوکا اللہ ءِ گیں و ایوکا پہ اللہ ءَ و عبادت ءَ ایوکا اللہ ءِ جند کرزیت و بس، بغیر اللہ ءِ جند ءَ دگہ کسی نیست کہ عبادتی پہ کرزیت۔ بزانت اے خبرا۔ و دومی، لیجمعنکم الی یوم القیامہ، کہ شمارا جمع کنت و نز کنت و کاری قیامت روچ حق و حساب خاطر، قیامت روچ جست و پد خاطر، قیامت روچ ہما میدان تہ مرحلہ یانی و حالاتانی جاگہ کہ بغیر ہمائی جند حکمہ دگہ کسی حکمہ روچ کار نہ کن۔ لا ریب فیہ، قیامت جند آئیگ تہا ہم شک نے و اے خبرانی تہا ہم شک نیست کہ اودا اللہ رب العزت شمارا حساب و کتاب گیرت و اے خبر تہا ہم شک نیست کہ اللہ رب العزت شمارا شمے کرتگینانی اجر و مزن۔ لا ریب فیہ ومن اصدق من اللہ حدیثا۔ چہ اللہ راستر پہ گپ دگہ کے بوت کن؟ کئے انت آ کہ چہ اللہ آئی خبر راستر بہ بیت؟ معنی اشی کہ خبری کہ اللہ کرتہ، ہما خبر حق و راستیں خبرے و پہ ہما خبر خاطرا وتا تیار و چاڑکہ بکنے کہ آ روچ پیداگیں و آ روچ حساب و کتاب خاطرا وترا تیار و آمادہ بکنے۔ چو مبی کہ وقت و عمر و فرصتی کہ اللہ رب العزت پہ ہما روچ خاطر شمارا داتا کہ آ روچ شاہ شاہان ببیت، آ روچ تہا وژنود ببیت، آ روچ تہا سرفراز و سربلند ببیت، آئی بجائے و بدلا وتا بباہینت و آ روچ بروت ویران و برباد۔ ومن اصدق من اللہ حدیثا، کئے کہ چہ اللہ راست گشوکتر ببیت و اللہ شمارا اے چیزاں تمامینا پہ ہمے خاطرے سرپد کنگا انت کہ اے چاریں روچ بنمانے کہ شمارا رستہ تاوانے مکنیں۔ اشرا ہما حکمے کہ اللہ شمارا دیگا انت، ہما فرمان کہ قرآن تہا موجود انت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم شمارا آرتا و سر کرتگاں، ہما فرمانانی مطابقا وتی زندے وقت و روچاں بگوازینیت و ہما مقصدے کہ اللہ پہ شما گیشینتا، ہما مقصدے پٹ و پول و شوہازا بکنیت۔ شمئے دنیا و آخرت سرفرازی و سربلندی ہمشی تہا انت۔ گوں ہمے دانکاں مرچی مئے شمئے دیوان آسر بوت۔ پدا پہلی لوٹاں کہ برق و کہربائے نبوگے وجہا مئے سر پہ اے جاہ و اے حالت کپتا و انشاءاللہ العزیز کہ ہر پیم کہ ببی، مئے اے کلہ و پیغام کہ اللہ کلام کلہ و پیغام تا شما سر کنگے کوشش کنیں۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و قطرہ مئے شمئے دنیا و آخرت خیر توشگ باتن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔